کنگ بیتگا نا، دئیگ بیتگا۔ شما سیاسی مردم، سیاسی پگر داروک، وت چنچو ایشی ذمہ دار ہے؟ اصل ادا مفاد پرستی ختم بہ بی، پارٹی بازی ختم بہ بی، بلوچستان سرزمین واسطہ جدوجہد کنگ بہ بی، ہر چی بلوچستان واسطہ محنت کنگ ہے، ہمیں برات ہیں۔ جی۔ پارٹی بلکل، جھنڈا بلے الگ، سجے بلکل الگ۔ ہرچی وہ عزت و غیرت واسطہ گپ جا، آئی سر چیئے تو شک کنے۔ آئی نیت سر چیئے شک کنے۔ نیت دل توکا تو زانگ نبی تو عمل، حرکتا چہ تو ترا معلوم بی کہ بلوچ قوم واسطہ چے جدوجہد کنگے، چکا محنت کنگے۔ ہمائی سرا تو فیصلہ کرے نا۔ جی۔ تو یہ پشتے کے چیئے چو تو فیصلہ کت کرے۔ بلے ما اے طے بہ کنیں کہ ہر چی قوم واسطہ جدوجہد، قوم آرا ٹکے یہ فائدہ دے گے یا کروڑ فائدہ دے گے، ہمیں برات۔ جی۔ ما ای واسطہ، ما چی ای سرا بلیم بجنیں، یہ فیصلہ بہ کنیں۔ ادا ظاہر ہے سیاسی باز، سیاست بھی مسائل ہے، ادا گروپانی مسائل ہے، ادا مارا میڑنگ بھی، مارا ادا مختلف لابی کایاں، مختلف مردم، ادارے آنی مردم میں پارٹیاں توکا پترینگ باں، گروپانی توکا، انجمنانی توکا، کمیٹیاں توکا پترینگ باں۔ آ میڑینا غلط فہمی پیدا کنا۔ بلے مسترینانی ذمہ داری ہے کہ آ غلط اتحاد و اتفاق پیدا بہ کنا۔ و شک اسے مئے قوم بلوچستان اے مسئلہ بلائیں مسئلہ ہے، جیڑہ استے اے گپ کہ ادا اچھی جدوجہد کا آئی سرا استے شک کنگ بی۔ و آئی را تجزیہ کنگ بی کہ اے ڈول، آ ڈول۔ ہرچی کہ خاموش ہیں، بس لوگا نشتہ، مفاد پرستی کا۔ نہ، یعنی کہدہ بابر ڈول مردم من حادثاتی گوشی۔ جی۔ کہدہ بابر بلوچ قوم توکا اس چے حصہ؟ کہدہ بابر لاپتہ افراد بازیابی چے حصہ؟ او جی آپریشن مخالف کہدہ بابر چے حصہ؟ چی یہ کہدہ بابر بلوچستان ایشوزان توکا؟ چی حصہ؟ چی بلوچ قوم، چی ایرا نام مدیں؟ آ مردارا، آ منی سرا تبصرہ کن۔ و مردم متاثر با کہ فلاں واجہ سے چو گوشتا، و باپ کلا سرا، باپ جھنڈا شیر انت، جی۔ آئی تجزیہ گوشدارگ بی۔ ایشانی گپ سرا پدا ما متاثر بیں۔ مولانا صاحب، ما یک نودربری بستارانی ترا یہ جستا ہے، میڈیا یا جرنلسٹ یا انا۔ منی یک بلوچ نودربری واسطہ چیز انچو کمپلیکیٹڈ ہیں، دنزاں گتگاں۔ مطلب، ہمے گپانی تو کنگا ہے، من متاثر بیگاں ٹھیک ٹھاک کہ واقعی یک مردمے ء گپ ہے۔ بلے بیا کہ سرفراز بگٹی ہم ہمے گپاں کہ انی ء روچ ما ایشی پوڈکاسٹ ء چارگا تاں جواب ء، گوشی من و جنگ متاثرین آں، من نزاناں 260 جنوزامان لاپ دیگا چکانا۔ و ما حیران اے جنگ ما بیتے سرفراز بگٹی ہم نہ اتکگا، مرچی اکبر بگٹی شہید ما بیتے، سرفراز بگٹی اے موقع نہ رسگا۔ گڑا ہمے دنز چتو صاحب بیں، ایشی چتو، مطلب، من کجام چشمہ ء گوں بچاراں؟ بچہ بلوچستان ء سن 48 ء بگر مرچی تک سجے متاثر۔ جی۔ سردار اختر مالک متاثر ہیں، ڈاکٹر مالک صاحب متاثر ہیں، سرفراز بگٹی متاثر۔ کئے سرفراز بگٹی ہزار اختلاف بلوچستان ہے کہ نا؟ بلوچستان ء مردم، ہر فرد ء خاندان جنگ بیتگ، ہر فرد ء خاندان توکا لاپتہ افراد بیتگ، بلے لہتے استعمال بیتگ، لہتے غلط فہمیانی، قبائلی جنگانی توکا من بڑتگیں، قبائلی تنا ڈیرہ بگٹی ء قبائلی دو مڑی سرفراز بگٹی کماش اکبر بگٹی مڑا نا۔ جی۔ جنگ کنیں، کجا زاناں بلوچ قوم ء مسئلہ بیت۔ سرفراز، اکبر خان بگٹی، سرفراز بگٹی والد صاحب گوں کجام بلوچستان ء مسئلہ؟ قبائلی جنگ ء۔ جی۔ قبائلی جنگ شتگاں استے آ دے قومی جنگ ء سر بیتگ۔ قبائلی جنگ شتگاں۔ یک دو قبائل مڑتا، یک ادارے اے قبائل استعمال کتا، یک ادارے آ قبائل استعمال کتا۔ اور اے مئے بے عقلاں نہ بیتا کہ بھائی تا شمار استعمال بیگ مرگیں بلوچ قوم۔ جی۔ اگر سرفراز بگٹی نیما مرگیں بھی بلوچے، اکبر بگٹی نیما بھی مرگیں بلوچے۔ اختر مینگل نیما مرگیں بلوچے، آ نیما مرگیں بھی بلوچے۔ ثناء اللہ زہری نیما بھی مرگیں بلوچے، اختر نیما بھی مرگیں بلوچے۔ جی۔ لانگو نیما مرگیں بلوچے، لیڑی نیما بھی مرگیں بلوچے۔ بلوچے، ہاں۔ ہر نیما مرگیں بلوچ۔ بلے اے گپا مئے سردار، مئے نواب، مئے سیاسی مردم چو تو نہ مارتگ اے گپ سرا کہ ما مرتگیں، مئے بلوچ، مئے گوار است جنوزام بیتگ، مئے چک یتیم بیتگ۔ اے گپ غلط نہ ہے۔ چہ سرفراز بگٹی خاندان بہ بی شر، سردار اختر خاندان بہ بی شر، کجام سیاسی لیڈر خاندان بہ بی شر، ہر کسی خاندان ہم مردم جنگ بیتگ، کشگ بیتگ، آ است آیانا ہمچی جنوزام لاپ دئیگا۔ بلے بلوچستان ہم آس ہیں، اے آس توکا سجے متاثر ہیں۔ جی۔ پیپلز پارٹی والا بھی متاثر ہیں، جمعیت علماء والا بھی متاثر ہیں، نون والا بھی متاثر ہیں، مینگل والا بھی متاثر ہیں، نیشنل پارٹی والا بھی متاثر ہیں، وفاقی پارٹی، مذہبی پارٹی، قوم پرست پارٹی، آ سجینانی لوگا شتا۔ گڑا سجینانی جنگ لوگا منافع خور گڑا کئے بیتا؟ منافع خور ہما طاقتور طبقہ ء دستا ما استعمال بیں، آئین کرا ما کرسی لوٹیں۔ نواب اسلم رئیسانی رو صوبیدار کرا کہ منا وزیر اعلیٰ کن۔ نواب اسلم روتے صوبیدار کرا کہ منا وزیر اعلیٰ کن۔ اور مئے نواب سردار ہمے صوبیدارانی کرا وزارت و عہدہ و ایم پی شپ لوٹاں، ہمیشانی کرا۔ آ پدا مارا میڑینا۔ جی۔ مطلب بلوچستان ءِ تہا ہمے قوت کہ میڑینگ ءَ چہ فائدہ چست کنگ ءَ، ہمے قوت پدا گوشنت کہ کنٹانی ءَ تیل زر ءَ چہ بی ایل اے والا، انی یک اسٹیٹمنٹ بارے تی دیما گوستگ ءَ انت کہ کنٹانی ءَ تیل زر ءَ چہ بی ایل اے والا لاپ گرگ ءَ۔ نی آیا جست اے پیدا کی کہ بی ایل اے والا کجام چیک پوسٹ ءَ کہ ہمے تیل کے لائنگ بیگ ءَ، کجا زیرگ ءَ انت یا کجام میکانزم ءِ تحت اے زر برگ بیگ ءَ؟ اے بلکہ تلار چیک پوسٹ بی ایل اے گوشی یا انگول check post be L A والے گوشگ ءَ یا ناکا کاڑی check post be L A والے گوشگ ءَ۔ ہمیشہ بلکہ گوشگ ءَ۔